በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት አብዘዝ ዘለኹም ኾንኩም ብጥብዓትን ብአንቃዕድዎን ትከታተልዎ ዘለኹም ቅድስት ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን አስበ ትሑታን ንኽፈልኩም ትብል ንኹሎም በስ ዓዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለዉ ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ምውፃእ ሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈልዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ደበሳ ቅዱሳን ይደብስኩም ንኹላህና ከዓ ዘስተውዕሎ ኣእምሮ ሂቡ መወዳእታና የጸብቐልና ኩላህና ከም ንፈልጦ ሒዝናዮ ዘለና ኣርእስቲ ሓቀኛ መንፈሳዊ ኣገልግሎት ኣብ ዝብል ሎሚ መበል 11 ነቲ ብዓለም ንዕቁን ሕሱርን ሓረ ብዝብል ኣርእስቲ ኢና ከም ፈቃድ እግዚአብሔር ከነስተንትን እዚ መልእኽቲ እዚ ኣብ ቀዳማይ መልእኽቲ ሐዋርያ ጳውሎስ ናብ ሰብ ቆሮንቶስ ምዕራፍ 1 ቁፅሪ 29 ይርከብ። ብሓፈሻ ናይ ሎሚ ንባብና ከዓ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 1 ካብ 26 ክስራብ 31 ኣሕዋተየ ኣብቲ ጽዋዓኹም ማተመልከቱ ብዙሓት ብስጋ ለባማት ብዙሓት ስልጡናት ብዙሓት ጭዋታት ኣይተፀውዑን ኣምላኽ ግና ነቶም ጠቢባን ምእንቲ ክሕፍርሲ ንዕሽነት ዝዓለም እዚኣ ሓረየ ነቶም ብርቱዓት ምሕንቲ ክሕፍር ከዓ ኣምላኽ ነቲ ንድኻም እዚ ዓለም እዚኣ ሓረየ ስጋ ዘበለ ኣብ ቅድሚ ኣምላኽ ምእንቲ ከይምካሕ እውን ኣምላኽ ነቲ ኣነ ገለየ ዝብል ከንቱ ምእንቲ ክገብር ነቲ ብዓለም ሕሱርን ንዕቁን ገለ ዘይኮነን ሓረየ ግና ኸቲ ጽሑፍ ዝምካሕ ብእግዚአብሔር ይመካሕ ዝበሎ ምእንቲ ክፍጸም ንስኻትኩም ካብቲ ካብ ኣምላኽ ጥበብን ጽድቅን ምሕዳስን ምድሓንን ዝኾነልና ክርስቶስ ኢየሱስ ኢኹም ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ሽዑ ነቶም ካብ ሰብ ቆሮንቶስ ዝተሓርዩ ኣገልገልቲ ሕጂ ከዓ ንኩላህና ኣገልገልቲ ንህይወትና ነገልግሎትና ንጉባኤና ብዓይኒ እግዚአብሔር ክንጥምቶ ብፍላይ ከዓ መወዳእታ ቀሚጥዎ ዘሎ ጥበብን ጽድቅን ምሕዳስን ምድሓንን ክኾነልና ነዚ ከዓ ነቲ ካብ ሓመድ ኣልዒሉ ሰብ ዝገብር ኣምላኽ ምንጭ ካብኡ ምዃኑ ነገልገልቲ ከምኡውን ንተገልገልቲ እውን ነቲ ዝመጽእ ቃል እግዚአብሔር ነቲ ዝመጽእ ሓቀኛ ኣገልግሎት ንምልላይ ንምስዓብ ነቲ ናይ እግዚአብሔር ዘይኮነ ከዓ ከመይ ጌርና ምልላይን ምንጻግን ክንክእል ምእንቲ ሽዑ ንሰብ ቆሮንቶስ ሕጂ ንዓና ኣምላኽ ነቲ ብዓለም ንዕቁን ሕሱርን ዝኾነ ሓረየ እቲ ንዓና ክቡርን ጽቡቕን ዝመስለና ኣብ ቅድሚ እግዚአብሔር ሕሱርን ንዕቁን ክኸውን ንኽእል እዩ እቲ ንዓና ብዓለም ሕሱርን ንዕቁን ኮይኑ ዝስማዓና ከዓ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክቡር ክኸውን ንኽእል እዩ ስለዚ ኣብዚ ርእስቲ ክጅምር ከሎ እንታይ ኢሉ ዘሎ ናብቲ ጽዋዓኹም ተመልከቱ እዩ ናብቲ ጽዋዓኹም ተመልከቱ ምስ በለ ብኸመይ ኣገባብ እግዚአብሔር ከም ዝፀውዐ ተመሊሾም ክዝክሩ ምእንቲ ኣብ መወዳእታ ከዓ ንስኻትኩም ካብኡ ካብቲ ካብ ኣምላኽ ንጥበብን ጽድቅን ምሕዳስን ምድሓንን ዝኾነልና ኢየሱስ ክርስቶስ ኢኹም ስለዚ ኣብ መንፈሳዊ ኣገልግሎት ጥበብን ጽድቅን ምቅዳስን ምድሓንን ዝብላ 4 ነጥቢ ኣቐሚጡ
نخلو أجلجلتهم حجوز كنا حزن سبب هنا رهوات أبيت كنا صجاب نخلو أجلجلتنا بزن 4 كنا ما أزنو هوري قدس باولوس بتزتواه وصجا صحيح لنا اللوي إذا زخون اللو مخنيات እግዚአብሔር ክመርጽ ከሎ ዓበይቲ ከለው ቆልዑ ምሁራት ከለው ጓሶት ክንደይ ጻድቃን ወይ ጻድቃን ኢና ጻድቃን ምዃኖም ስምዖም ከለው ኃጢአተኛታት ይጸውዓሉ ምስጢር እግዚአብሔር ንኽገልጸልና እዩ ኣብ ትንቢት ኤርምያስ ምዕራፍ 1 ቁጽሪ 7 እግዚአብሔር ግና በለኒ ናብ ዝለእኸካ ኩሉ ኺድ ትዝኣዘዝኩኻ ኩሉ ድማ ተዛረብ እምበር ቆልዓኤ ኣይትበል ነቢ ኤርምያስ ከኣምኖ ብዘይክእል ደረጃ ኣብ ሕፃንነቱ ከሎ ናብዛ ኣገልግሎት ዝኽትለኣኽ ኢኻ ምስ በሎ ምስቲ ዘለዎ ናይ ዕድመ ሕፃንነት ኣነ ቆልዓኤ ክብል ምስ መለሰ እግዚኣብሔር ዝበሎ ነገር ግን ቆልዓኤ ኣይትበል ናብ ዝለኣኽኩኻ ኺድ ዝበልኩኻ ከዓ ተዛረብ ክልተ ነጥቢ ነቢ ኤርምያስ ክብሎ ከሎ ኣንፈቱ ናብቲ እግዚኣብሔር ዝበሎ ኣቕኒዑ ምህላውን ኣብቲ እግዚኣብሔር ዝደለዮ ቦታ በፂሑ ምህላውን እቲ ዝዛረቦ ዘሎ ከዓ ካብ እግዚኣብሔር ዝተቐበሎ ቃል ምዃኑ ጥራይ ከነፅር ብንጹር መልእኽቲ ሂብዎ እዩ ነቢ ኤርምያስ በዚ መገዲ እዚ ስለ ዝኸደ ከዓ ካብቶም ኣብ ኣገልግሎቶም ፍጹማን ኮይኖም ኣብዚ መሬት እዚ ብሓሳረ መከራ ኣብ ቅድሚ ኣምላኽ ብኽብሪ ኣገልግሎቶም ካብ ዝፈጸሙ ዓበይቲ ነቢያት ሓደ እዩ ካልእ ኣብዚ ጽዋዓ እዚ ንሪኦ ብዙሕ ግዜ ዝጥቀስ ኣብ ትንቢት ኣሞጽ ምዕራፍ 7 ቁጽሪ 14 ኣሞጽ ከዓ ንዓማስያ መለሰሉ በለውን ኣነስ ጓሳሓን ኣራይ ዳዕሮን እምበር ነቢይ ወዲ ነቢይ ኣይኮንኩን እዚ በል እዚ ኣይትበል ከም ኩሎም ከምቶም ዝዛረቡ ዘለዉ ምስኣቶም ሓደ ዓይነት ዘረባ ተዛረብ ንንጉስ ባህ ዝብሎ ጥራይ ተዛረብ ዝብል መልእኽቲ ምስ መጾ ነቢይ ኣሞጽ ብንጹር ኣነ ነቢይ ወይ ወዲ ነቢይ ወይ ተቖፂረ ዝሰርሕ ነቢይ ኣይኮንኩን ኣነስ ጓሳሓን ኣራይ ዳዕሮን እየ ኢሉ ካብቲ እግዚኣብሔር ዝበለኒ ሓንቲ ክውስኽ ወይ ሓንቲ ክንኪ ኣይክእልኒ እዩ ስለዚ እዚ ምስጢር እዚ እግዚኣብሔር ክንደይ ሊቃውንቲ ክንደይ ዓበይቲ ከለዉ ንጓሶት ንኣረይቲ ዳዕሮ ዝመረፀሉ ምስጢር ነቲ ብዓለም ንዕቁን ሕሱርን ዝመርፅ ኣምላኽ ምዃኑ እዩ እግዚኣብሔር ጻድቃን ከለዉ ወይ ጻድቃን ዝመስሎም ሰባት ከለዉ ሓጥኣን ይጽውዕ ክብሪ ንዝኽርስሙ ይኹን ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 1 ቁጽሪ 15 ክርስቶስ ኢየሱስ ነቶም ኣነ ዝቐዳማዮም ሓጥኣን ከድሕን ከም ዝመፀ እዚ ቃል እሙን ምቕባሉ እውን ብኩሉ ግቡእ እዩ ነቶም ኣነ ዝቐዳማዮም ሓጢአተኛታት እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንቐል ዓለም ንምጥዓም ቃል መእተዊ ቃል ዝበሉ ኣይኮነን ብንጹር ካልኦት ገበን እንተፈጸሙ ኣብ ሰባት እዮም ዝፍጽሙ ካልኦት ሰብ እንተቐተሉ ሰብ እዮም ዝቐትሉ ንሱ ግን ኣብ ቅትለት ጎይትኡ ዝወዓለ ኣብ ቅትለት ጎይትኡ ተሓባባሪ ኮይኑ ዝወዓለ ሰብ ብምዃኑ ነቲ ዝገበሮ ኣበሳን ነቲ ዝተሓድገሉ ሕድገትን ናብዛ ኣገልግሎት ዝፀውዖ እግዚኣብሔር ኣብ ቅድሚኡ ገይሩ ክገልጽ ከሎ ነቶም ኣነ ዝቐዳማዮም ሓጢአተኛታት እዩ ካብ ኣዳም ጀሚሩ ብዙሕ ገበን ብዙሕ ሓጢአት ተሰሪሑ እዩ ኣብ ቅትለት ወዲ እግዚኣብሔር መዓል ግን ልዕሊ ኩሉ ገበናት ምዃኑ ገሊጹ ነቶም ኣነ ዝቐዳማዮም ሓጢአተኛታት እዩ ስለዚ እምበኣር ብቑዕ ኣገልግሎት ብብቑዓት ኣገልገልቲ ይካየድ እዩ ብቑዓት ኣገልገልቲ ከዓ ብርእሶም ብቑዓት ኮይኑ ዘይኮነስ እግዚኣብሔር ነቲ ፃዋዒት ብቑዕ ይገብር እምበር እግዚኣብሔር ብቑዓት ኣይፅውዕን እግዚኣብሔር ግን ነቲ ፃዋዒት ብቑዕ ይገብር ማለት ነቶም ከም ፍቓድ እግዚኣብሔር ተፀዊዖም
كم نبي إرمياس نابت إغزابير زبالهم زخدو إغزابير تزاربهم تراي زاربو إغزابير نابت بقعات يمسوم سلازي إزيهم بقعات قلتي انت هوت يوم إنمن يومي أبز حالة جزينا كم رؤسار استي حسب بالنا حليفنا نيرنا لومي كم فقاد إغزابير قداماي منفساويان قلتي أبا أزان دك بيت خريستيان به زبل قانا بالسرات يومي إغزابير بقعات قلتي نابا قلقلوت كم يسخولو بالسرات وانجيل بالسرات مدحان بالسرات طبب بالسرات صدقي ناب حزبو نممحل لافي اب تنبيتناهم معراف هذا غزر 15 انه اقار اتبسرات زبسر سلام كازوري ابخرانا اللوا دقيمسي اتحسم اما اكلكي اي كحلفن بتراس كاصنيتهم يمما ويهودا بعلات كابعل مبصع خاون فتسمي نزي بسرات زي اقارتهم بسرات زبسرو أبخران زبالو نبيات هواري قدس باولوس ناب رومي أب صحافة ملأختو كما يو أقارتهم سناي زبسرو خندي صبغي زبل صحف عند زي ثلاخس كما يقرم دخسب كيامه سلازي سبختن أقلقلتن تقلقلتن نابتن منش أقلقلوتن منش أقلقلتن زخونة ويتانان مدحينان يس كريستوس كتمتو نخلو بو عين خري ومنتي اتوم زتلاخو لاخ خمزلوم اتوم سمعتون باتي لاخ غيروم نابتي منچ الاخ كبصحو خمزلوم يحواري قدس باولوس اذا اقلقلوت زي اب افيسون ازي تقصزي كما قلقلتن كم تقلقلتن كل غزي كنذكرو زلنا تقصيو افيسون 4 10 سلستن كلاتنا ناب حبرت امنت ناب فلتت ود املاخ ناب اخل سباي ناب لكع ملآت بصحنا كريستوس كسعب نبصح اتم قدسان نتقبر اقلقلوت نمهنا سقا كريستوس ملآت من انتو خونيلو نسو نقاليهم حواريات نقاليهم دما نبيات نقاليهم وانجيلاويان نقاليهم نقاسوت ممهران كخونو حابي زتتصوعلو كم فقاد اغزابير نحاسار ندخام نسدت نسقاي نمأسرتي نسماعتنتي اتزوهاب اقلقلوت جن كلنا ناب حبرت امنت ناب فلتت ودع املاخ ناب اخل سباي ناب لكع ملآت بصحنا كريستوس اتي ناي كريستنا غعزو نابي مخانو بنصور اقميطلوي سلازي نز اقلقلوت زي كون نمقبار كا عوت نمقبار مالت طبابن صدقن قدسنان مدحان نغباين ختبصح حواري قدس باولوس ابي افيسون 6:15 نتناي وانجيل سلام مدلاو ابغاركم كمساءنا اتيوم دو بولي ابز زلنايو زمن ابز زلنايو اوان نبرخان ناب نغعزون يترفمو ناب بازروم كتكيدون بزي سأنا زنقاساقس سب يلني سلازيك ابت كله اقلقلوت نوانجيل كميغرم نبسرات وانجيل كميغرنا خنحزو كم زلنا خغلز كله نتناي وانجيل سلام مدلاو ابغاركم كما سأنا اتيهم دو بولي كاب وانجيل ابتفلنا لنالو كاب قال እግዚአብሔር ابتفلنالو غزي لكع كمت بزي سأنا خنسقم زي نخيل امرح محبراون منفساون سدرا بيتاون ولقاون غعزو حنت سقمتي كنسقم كم زي نخيل كنستوعل እግዚአብሔር زستوعل امره يهبنا كالا اي بقعاتها قلقلتي زرآيون زسمعن صوريات سئلتات وي ايقونات يومين حواري قدس باولوس اقلقلوتو بتقلقلتو خمز مزن اقلقلوتو صاما اقلقلوتو
بتجلجلتو أو كن مجزابير كم زخفل كجلس كله أبكلاي كورنثوس معرف سلسته وصري كلتن تايبل قبل بنات تصحفت كل سبز فلتان زنببان دبدابينا نسخاتكم يخوم أصيل بقصر سلسته نسخاتكم بمنفس هي وأملاخ مبر بقلم زي تصحفت قبل بسجامبر أبصلات إن زي تصحفت بمجلجالنا دبدابي كريستوس مخانكم جهودي قبل بنات تصحفت كل سبز فلتان زنببان دبدابينا نسخاتكم يخوم مخنياتو تقبائي اند زيد حينو اتا اقلقالي دحنات يقولون اتا اقلقالي ابكن مكزابير موغوس اند زي رخيبو اتا اقلقالي مالت كمتي قال اكزابير يلوزلو اتا اقلقالي قبو ابسيحوت تقلقالي اند زي تقبلو نايبا عليو مالت سان حقنيا اقلقلوت سان حقنيا مريحنت نزتفق هزبقن اكزابير بقال نبياتو غيرو كاب دمكم كدلي إلو كبيد متن قطع أقميت الله. سالساي نزخوانا يخون هزبي منش بركات يوميل. نزس عبومن نزس معمن. كاب إجزابير مخانم. زبلوا قال إجزابير مخانو أمينو نزقبلهم نخلو سبيل. أماني يخون زي أماني نخلو سب نا إجزابير مخانو أمينو زس عبومن زس معمن. انتايوم بيجي بركات يومين اب مثالي عسرته معراف قصر عسر شدشه عيو صادق نهيوتي اوتوترسي انغنا نحاتياتي عيو صادق نهيوتي رابعاي وترو ندقوم مساتاتهم حيزوم ناب سماي زبصحو مسال اليومين كل جزي حقنيا اقلقالي انتاي زغبر قدميا نولدو ازي تارا ولاد زغبروي مالت ويتانان مدحينا نيس كريستوس نسخاتكم اكو خفوات كلهم ندقهم سناي هياب مهاب كافلتكم سلازي ولودو زخسر ولادي ولودو زخسر اقلقالي ولودا زخسرت بيت كريستيان سعبينو ازي كبيد بمخانو وترو ندقهم مساتاتهم حيزوم ناب سماي زبصحو مسال اليوم ابتن بيت إساس معرف شمونتا وزر عسر شوعتن عسر شمونتن أنس نتخبيتي أيكوب قصو زحب إكزابير إصبه بقو انتسفا قبر اللهوين بمخنيات أبسا بمخنيات ودكات بمخنيات قطع أملاخ إكزابير قصو مليسلو أبزنا برأوان نتخاب إسرائيل قصو زحب إكزابير إصبه اللهوين إنه أنن أتوم إكزابير زهابن ندكن أب كرنسيون زنبر إكزابير قويتها سراويت أب إسرائيل نتأمرتن تأمرن كويننا لناي ولا هم هوي نخلوغن أنس نتخابي أيقوب قصو زحب إكزابير يصبل له أنن أتوم إكزابير زهابن ندك أين هواري قدس باولوس أب إبراويان معراف كلتا نزي تنبيت أو قال كجلسه خلو وزرع عسر سلسته دقيمه أنا أبو هو كله كم بحدشون إنه أنا توم أملاخ ذهب النولودن النيناي سلازي إتحمش مكليت التوهبة حمش ربيحو عسر تمكليت حيزو أبكن قويتو قريبو بأمون بحيدة تأمين كأخاب بزحك شمك أزتبهله بزعبا وركن برورون زي كونس زدحنو مئمنات مخانميو ترقامي مساحفتنا أغميت وزولو حموشاي كاب بحري على ماوز المات ناب سماياو هيوت مالت كاب حلاف موال ناب زي حلف زل على ماو هيوت زي ساقاقرو جلدلات يوم كالاي كورنثوس معراف كلته قصر عسرت حموشن عسر شديشن مالت أما أكل توم زدحنون توم زطفون أبكر ما أملاخ ما أزا كريستوس يناي نزياتهم كاب موت ناموت نتياتهم قنا كاب هيوت ناب هيوت زبصح شتائنا نزخ إلا تزلوخة مني إزي بيتنا أقلقلوت زقبا أملاخ مخانو نزع عقم زلوه مني لو أسعبو قليس الليل
ማለት أما أكل توم زدحنون توم زطفون أبكر ما أملاخ ما أزا كريستوس هنا نتوم زقبلوا ودحنت نتوم زي تقبلوها فردي سلازة سعبي شادو شاي دمس سب زي كونس دمس أملاخ نسبات زي ما حلالفو أملاخ بقاتهم أبيلو ززارب أف إجزابير يوم أو ماتيوس معرف عسران حدن قصر عسران حموشن أمكات يوحنس كابيا خاب سماي دويس كاب سب إلو قويتا أسكريسوس مسحاتتهم نحاد حدهم تزاراربون نابلو كاب سماين تبلنايو كميدا أزي أمنكم وخبلناي كاب سماي مخانو أرقاقيسو مالو سلمنتاي زي أمنكمو سلمنتاي زي تقبلكمو نخيب بحالوغن نحلينو أم رقيسو انت دعالنايو كبلنا إلهم كاب مبالاز كاتو خابز خمز سورنايو أما رقوس معرف 13 قصر 10 تحده منفس قدوس ينبر نسخاتكم أيكونكم أن تزاربوا مو أحلفهم كهبهم مسوسدهم انتاي كم تزاربوا أقدمكم أي تجنقوا اتبتا ساعتي أزوها بكم دعا تزاربوا منفس قدوس ينبر نسخاتكم أيكونكم أن تزاربوا سلازي نتوم حقنيا قلقلتي منفس قدوس بآتون غيرو سلازارب بمنفس እግዚአብሔር ስለዝመርሑ بمنفس እግዚአብሔር كا ስለዝመርሑ كل አገልግሎቶም كا ከምቲ ኣብ መእተዊ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ዝበሎ ጥበብን ጽድቅን ቅድስናን ምድሓንን ብኢየሱስ ክርስቶስ ንስኻትኩም ናብዚ ጻዋዓይት እዚኢኹም ተጸዊዕኹም ናብቲ ጽዋዓኹም እሞ ተመልከቱ ኢሉ ምስ በለ ኸዛዝም ከሎ ጥበብን ጽድቅን ቅድስናን ምድሓንን ሻውዓይ መንፈሳውያን አገልገልቲ ካብ ሰማይ ናብ ምድሪ ተላኹ ሰማያዊ ውህበት እዮም ኣምላኽ ንሰባት መቐረት ሰማይን ናይ ሓቂ ህይወትን ብምሃብ ዝለኣኾም ናይ ጸጋ መብጻሕ ድማ እዮም ኣብ ማቴዎስ 5:13 ንስኻትኩም ጨው ምድሪ ኢኹም ጨው መቐረቱ እንተኸደኸ ብምንታይ ምቅር ብሰብ ክርገጽ ንገዳም ምድሪ ባይ እንደዘይኮይን እምበር ዝጠቅም የብሉን ንስኻትኩም ብርሃን ዓለም ኢኹም ኣብ ከረን ዘላ ከተማ ኸኣ ክትክወል ኣይከኣላን ስለዚ እቲ ብርሃን ምዃን ጨው ምዃን ዓቢ ጸጋ ምዃኑ ክንድኡ ኸዓ ዓቢ ጥንቃቐ ከም ዘለዎ ጨው ክትከውን ተጸዊዕኻ ከም ጨው ኣብ ህዝብኻ ኣብ ህይወትካ ኣብ ስድራኻ መቐረት እንድሕር ክትከውን ዘይክኢልካ ምድሪ ባይን ምርጋፅን ከም ዘሎ ይከቢድ መጠንቅቕታ ኣብ መወዳእታ ዘስዕብ ስለዚ ነዚ ሕርየት እዚ ነዚ ናይ ብቕዓት ኣገልገልቲ ጻዋዒት ወንጌላዊ ቅዱስ ዮሐንስ ምዕራፍ 15 ቁጥሪ 16 ኣነ ሓረኹኹም እምበር ንስኻትኩም ኣይሓረኹምንን ክትከዱን ፍረ ክትፈርዩን ፍሬኹም እውን ነባሪ ክኸውን ነቦ ብስመይ ዝለመንኩሞ ዘበለ ምእንቲ ኸበኩም ነዚ መደብክኹም እቲ ሕርየት ካብ ኣምላኽ እምበር ካባና ከም ዘይኮነ እግዚአብሔር ዝሓረየና ምኽንያት ከዓ ክንከይድ ማለት ናብቲ እግዚአብሔር ዝመደቦ ቦታ ክንከይድን ፍረ ከዓ ክትፈርዩን እዚ ፍረ እዚ ከዓ ነባሪ ክኸውን ምእንቲ ነዚ ሓረኸኹም ክብሪ ንዝኽርስሙ ይኹን ኣብ መደምደምታ ናይዚ መልእኽትና ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 2:15-16 እምበኣርሲ እቲ መንፈሳዊ ንኹሉ ይምርምር ንሱ ግና ብሓደ እኳ ኣይምርመርን እዩ ስለዚ መንፈሳዊ ብሓደ ዘይምርመር ማለት ብሓሳብ ስጋ ዘይምርመር ተኾይኑ ነቲ እግዚአብሔር ዝለኣኾ መልእኽቲ ነቲ እግዚአብሔር ዝለኣኾ ልኡኽ ከይንንዕቕን ከይንዓብን ንእግዚአብሔር ዘይለኣኾም ከዓ ከይንቕበል ምእንቲ ኣዝዩ ምስትውዓል ዘድልዮ እዋን እዩ እቲ ናይ ኣምላኽ ሰብ ንኹሉ ይምርምር ንሱ ግና ብሓደ እኳ ኣይምርመርን ዘበና እንታይ ዓይነት ዘበን ምዃኑ ክገልጽ ከሎ ኣብ ማቴዎስ 24:24 ናይ ሓሶት መሲሓትን ናይ ሓሶት ነቢያትን ክመጽኦም እሞ እንተተኻኣሎምሲ
نتم حريات كواسحتو عبيت تأمرتن تأمراتن كجبري أمي إخبار مستوعالي هبنا سلازي أبزي حق إنيا منفسوا أقلقلوت زبل عبيار استنا نتنا إخبار زخونة مجمريا نفسنا بعين إخبار نقلقلوتنا بعين إخبار نقبائنا بعين إخبار نقولو علتاون سدرابيتاون من نوابرونا بعين إخبار كنريو كمون أبقلقلوت أبزلنا اللوان نقلقللو أبزلنا اللوان اتملغتي كاب إخبار ديو اتلقوخ نا إخبار لقوخ ديو نفلتلو إن لليلو سأجا خدلينا يو مخنياتو تقال إخبار هياوي نتارا سبات رايزي كنا نتم حريات نمسحات عبيت تأمرتن تأمراتن كجبري أمي سلازم من يوم زياتهم إذا تأمرتن تأمراتن زي بخميز جبر كابتب إخبار زجبر تأمرتن تأمراتن بخمينا نفليو بخمينا نلليو هذي مستوعال كدلينا سلازم هاي هاري قدس باولوس نتبسب نعقن حسورن حريز بول قويتانان مدحينا نيس كريستوس أبزر استزي وانجيل يوحنس معراف حمش 4:3 أنا بسم أبوي مزاحمو أي تقبلكمنن كهل باسم رؤسن تمسى نعو كتقبلوا وإهم كساب حجي أبوتاتنا استغلوا حدا شفتايو مسيح جن بحجي إخماس إلهم صبيو أيهوداويان وحدات أيكونون سلازي أنا بسم أبوي مسيح أي تقبلكمنن نات بسم رؤسوز حساوي مسيح جن كتقبلوا وإهم سلازي انت تخألهم ناتي هزبي ناتهم حريات نمسحات عبيت تأمرتن تأمراتن كجبري أمي سلازي نازم متنقطع أملاح زي الناس معها شلل زبهالو ويدك إسكاز حدرو وان أيكونني إخبار زستوعلو أمرها بنا سبكت كندلو مي بزهن تمهرت كندلو ماي بزهن أقلقلوت كندلو ماي بزهن شجرن عقرقرن شارنتن عمسن كا كندلو مي بزهن سلازن تايو تسأقم دقا ندحر سبكتنا أقلقلوت كوينو أقلقلوت نتقبابن نصدقن نمقداسن نمدحنن تدقا كوينو أبتا أقلقلوت زبازحو أبتا سبكت زبازحو أبتا مهليت زبازحو دا سلمنتاي چاو بزحالو سلمنتاي دا هوكت بزحالو سلمنتاي دا عمص بزحالو سلمنتاي دا مفللاي بزحالو سلازي هدي إلنا إدنا ناب هوتنا كن نصاصرمو لكع كمتي أرستنا نتبع عالم نعقن حسرن زخونة دي زحر زلهو وين تاب كن مغزابير حسرن نعقن زخونة يزمر زلهو إلنا لومي كينو مزراب كينو سبكت كينو تمهرتي ناب هيوتنا ناب حلينانا كنتنت نوشنا خنعري إخبار زستوعلو أمرها بنا مخنياتو إخبار بحواري أقدس باولوس غيرو نابتس وعاهم تملكتو من يسويعني نمنتاي علامة يتسويعه اتسوعني منيو كم تزقب عن انت غيرك كاب تسوعني انت عصب خركبه زي تأززكو انت دا غيرك كاب تسوعني كاب زنزا أقلقلو زمدبني انتاي فداه قبليه لومي نزحت وزخن ملسي لومي جزية سلالزلنا نزحت وزخن ملسي إخبار مستوعى لها بنا مخنياتو نتبع علم نعقن حسرون زخونا حاري إخبار اتي اب عالم كبرون صبقون زخونا اب كرم إخبار متاي سلا زخونا فنفون سلا زخونا
سلازي خاي قويتانا مدحنا نيس كريستوس أب عالم زنيو أباخاتكم جن كمو أيكونن أب عالم تم عبيتم تم سبب سلطانيهم أباخاتكم جن كم يكونن إتعبك خون زدلي نإشي يخون تقدم خون زدلي دحريت يخون تمامهر خون زدلي تمهراي يخون إتقويتاك خون زدلي قليا يخون برقص ناز تقص زمتقاسو زخونه سبك تقصو خيلي برقص أبزه وتزالنا دو እግዚአብሔር بنوحات አገልግሎትና በብዝሕ ስብከትና በብዝሕ ትምህርትና ዘይኮነስ እግዚአብሔር በትውሽጫዊ ህይወትና ጽባሕ ኣብ ልዕሌና ውሳኔ ይውስን እዩ እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ስለዚ አገልግሎትና ንፍቅርዶ ንጽልኢ አገልግሎትና ንበረኸዶ ንመርገም አገልግሎትና ንዕርቅዶ ንባእሲ አገልግሎትና ንምጽጋንዶ ንምስባር እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ምክንያቱ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ አይትጠበሩ እግዚአብሔር አይዕሾኒ ይሉ እግዚአብሔር አይዕሾኒ ይሉ እግዚአብሔር ዕላማ ነይርዎ ክንደይ ዓበይቲ ከለው ነቲ ሕፃን ኤርምያስ ዝፀውዖ እግዚአብሔር ዕላማ ነይርዎ ሰብ ስላሰኣነ ይኮነን ምሁራት ስለዝተሰኣኑ ዓበይቲ ስለዝተሰኣኑ ይኮነን نأموس نتقاسان أراي دعرون كسوع خلو እግዚአብሔር علامة نيرو نتعب قتلت قويتو أزو على أولوس حريق حق بلو خلو قويتا علامة نيرو لوم خا እግዚአብሔር أباي نابخاتكمن أباي نابخاتكنن أباي نابخان እግዚአብሔር علامة اللوي سلازي نتي أبقدم እግዚአብሔር حرين كبرون زخانة نجار كنمرز نتعب علم كبرون حسرون زخانة خاخن نعق نتنا إجزابير زبلة إدنا زرقحنا خنقبل نتنا إجزابير زي كونا خننسك مستوعال كدلين نايل عملا خاو طبب كدلين نايل عملا خاو صدقي كدلين نايل عملا خاو يقدسنا مقدس كدلين نايل بزغا أموداتا مدحان كدليناي أمل أختو أبتنز جمرنا لن ملخت قدامي كورنثوس نسوعهم وما تملكتي قبل كله نسخاتكم كا بؤو بأملاخ طبابن صدقن قدسنان مدحان كون لكم بإياس كريستوس مخانو يغليص زلوي እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበናይ لومي ناي مستوعال ጸጋ ወሃበና نحنا نتخزخونا እግዚአብሔር ከነለልዮ እሞና አገልግሎትና አልክዕ እዚት መገዲ በግብርን በቃልን እዚዩና እግዚአብሔር እዚና እግዚአብሔር አይኮነን ምክንያቱ ተቃል እንታይ ኢልዎ ዘሎ እንተ ተኻሎምሲ ነቶም ሕሩያት እኳ ንምስሓት عبيت تأمرتن تأمراتن كجبريومي عزب بجدي كخوني سلازي تزجبر حيلي جبر حيلي نا إجزابير دي أيقونن بمخمين عن الليو أتزوها باقي الجلوت كاب إجزابير دي ونإجزابير دي نخلي ربح دي نجبر عمس عادي بخمين عن الليو إجزابير زستوعلو أمرها بنا أنت تخالومسي نتوم حريات كوان مسحات عبيت تأمرتن تأمراتن كجبريوم بزحات نبيات حاسوتكم أسيوم نبزحات كا كسحتي أمي سلاز انتاي تفوسي انتاي تتباب ويتانان مرحينا نيس كريستوس اتقدامي تبز معراف زمالتها ماتيوس معراف 24 اتقدامي تفوسي قمي توازل لنتايا اتخسام مجرش شازع قسقنا كدحني أب إجزابير أب صلال إجزابير أب طبب إجزابير أب مجد إجزابير كوينو زعجسن زستوعلن كدحن مخانو قال أتيلنا قال أمو أزت عجست زي نمدحان زخانة تعجستي نمللاي زخانة تعجستي
نقدوس هاجلجلوت زخونة عجستي لومي أبزج أو جاوتا زبزحو عالم أبز النوص إزملو عالم تعجستي كدلينا مخنياتو اتخسام مجر رشاز عجس نسو كدحني تعجستي أبت إغزابير زبولو بوتا أبت إغزابير زفقدو كونتات بات إغزابير زفقدو أغلغلوت معقاس مالتي مصباي مالتي مخنياتو تن 10 دناقل بمعره مرعاو مسدنغوي بمعره خصبيا خلوا اتن حمشة كله زقبان قريبان خصبيا خلوا اتن حمشة جن اتزاد لين كاي حزاين صبيا نيرن እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ሎሚ ገጽ እግዚአብሔር ከርእዝ ኽእል አጸባቢያ ዲና ንጽበ ዘለና ሎሚ እግዚአብሔር ናይ አቦይ ብሩኻት ብሒደት እሙናት ኮንኩም ይኽሙሞ ኣብ ብዙሕ ክሸመኩም እየ ብዝበሃል ኣገልግሎት ዲና ንጽበ ዘለና እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ስለዚ ዘበና ልዕሊ ካልእ እዋናት ዝተሓላለኸ እዋን ማለት ከምዚ ኣብ ዘበን ሃዋርያት ዝነበረ ስም ክርስቶስ ኣይትፀውዕ ኣብ ጣዖት እመኑ ንኣምላኽ ካሓዱ ጥራይ ዘይኮነ ክርስትና ብዝመስል ክርስቶሳውያን ብዝመስል ስራሕትን ቋንቋታትን ቃላትን ኣገልግሎት ኣብ ዝተሓላለኸሉ ኣብ ውሽጢ ቤተ እግዚአብሔር ዓመፅን ጥልመትን ኣበሳን ኣብ ዝበዝሓሉ እዋን ብምህላውና ልዕሊ ካልእ እዋን ከዓ ምስትውዓልን ጥበብን ናይ እግዚአብሔር ከድልየና እዩ እዚ ዘበንዚ ብስጋዊ ዓቕሚ ብስጋዊ ጥበብ ዝብፅሕ ኣይኮነን ስለዚ ከዓ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ እታ ሰማያዊት ጥበብን ምድራዊት ጥበብን ንቕሬታ ሃዋርያ ያዕቆብ ኣብ መልእኽቱ ክልተ ጥበብ ከም ዘሎ በቲ ሰማያዊ ጥበብ ጌርና ክንበፅሖ ከም ዘለና ብንጹር ኣቐሚጥዎ ዘሎ እዩ እግዚአብሔር ምስትውዓል ሃበና እንሆ ምስኮነ ምእንቲ ክትፈልጡ እንሆ ክኸውን ከሎ ከምቲ ዝግባኣኩም ምእንቲ ክትኮኑ ኣቐዲመ እነግረኩም ኣለኹ ኢሉ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ቅድሚ 2000 ዓመት እዩ ንዓለም ብቃሉ ገይሩ ነጊርዋ ስለዚ ነቲ ብዓለም ንዕቁን ሕሱርን ዝኸውን ሓርየ ክሳብ ሕጂ ብምስትውዓል እግዚአብሔር እንደዘይኮይኑ ኣብቲ ዝዓበየ ጉዳዩ ኣብቲ ዝዓበየ ክብሩ ቆልዑ ዝፅውዕ ህፃናት ዝፅውዕ ሰብ ህፃናት ዝፅውዕ በዓል ስልጣን የለን ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ግን ክብሪ ንዝኽርስሙ ይኹን እዞም ኩሎም ሊቃውንቲ ሊቃነ ካህናትን ፈሪሳውያንን ለዋውያንን ኮለው ኣብ ልደቱ ምስ መላእኽቲ ዝተሳተፉ ጓሶት እዮም እዩ ዋላ ሓንቲ ዘይፈልጡ ምሕላው ማል ዝነበሩ ጓሶት እዮም እዩ ጽባሕ ከዓ ኣብቲ ጉባኤ ትንሳኤ ዘጉባኤ ከምኡ ዓይነት ኩነታት ከጋጥም ስለ ዝኽእል ነብሲ ወከፍና ኣበይ ጠጠው ኢለ ኣለኹ ጽባሕ ንጎ ድሕሪ ደቃይቕ ኣምላኽ ኣብ ዝፅዋዓኒ ክፍለይ ብየማን ዲ ብፀጋም ኢልና ክንሓትት መገድና ከነዕሪ ሎሚ ግዜ ፍቅሪ እግዚአብሔር ግዜ ንስሓ ክንምለሰሉ ሰፊሕ ዕድል ኣለና ድሕሪ ቁሩብ ደቃይቕ ግን እንታይ ከም ዝኸውን ስለ ዘይንፈልጥ ነቲ እግዚአብሔር ዝሃበና ናይ ንስሓ ግዜ ነቲ ዝሃበና እግዚአብሔር ዝኸፈተልና ናይ ኣገልግሎት ጸጋ ከም ፍቃድ እግዚአብሔር ከነገልግለሉን ክንግልገለሉን ካብ ህውከት ሰላም ከም ዝጥዕም ካብ ጽልኢ ፍቅሪ ከም ዝጥዕም ካብ ሓጢአት ጽድቂ ከም ዝጥዕም ካብ ዕግርግር ሰላም ከም ዝጥዕም ካብ ጥልመት እሙን ምዃን ከም ዝጥዕም ፈሊጥና ኣብቲ ጥዑም ክንነብር እግዚአብሔር ነዚ ፀዊዕና እሞ ውሳኔና ዝኽኸውን እግዚአብሔር ይርዳእናን ይደግፈናን ጽኒልኩም ስለሰማዕኹምን ትገብርዎ ጸሎት ኩሉ እግዚአብሔር ይስማዕኹም ጸጋ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ ኣምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሃ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን ኣቦታትና ሃዋርያት ከም ዝወረደ ሕጂውን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ዕፅፍን ድርብን ኮይኑ ይረድ
ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ብቓል ዘይኮነ ብሕሊናን ብግብርን ዝሓተት ኣምላኽ ኢኹሞ ኣብ ቅድሚኡ ብቃዕ ኣገልግሎት ንክህልወና ካብቲ ዘብቅዕ ብቁዕ እግዚአብሔር እሞ እግዚአብሔር ጎደሎና ክንጥምት እግዚአብሔር ጎደሎና ንክንምላኣልና ናብኡ ክንጥምት እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ደጊመ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ጸጋ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ ኣምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሐ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን ኣቦታትና ሐዋርያት ከም ዘወረደ ሕጂውን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ዕጽፍን ድርብን ኮይኑ ይረድ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን